آئی۔ آ ڳئی، آ ڳئی، آ ڳئی۔ آئی، اے میری لت وی یار کوئی تھی ڳئی یار۔ آئی، آئی۔ اٹھ، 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 اٹھ۔ او یار، میری لت ٹٹ ڳئی اوئے۔ کیا تھی ڳئی؟ کیا تھی ڳئی؟ یار، اٹھی، قسم ہے بلا۔ یار، لت ساڑ۔ اوئے۔ او یار، میری لت۔ اوئے، اوئے، اوئے۔ میں تو ذرا ہتھ زخمی ہے، یہ مسئلہ بݨ ڳئی۔ یار، کیمرہ میں بند کر دے، کیونکہ بڑا اس ٹائم حالات مشکل ہے۔ باقی اللہ خیر کرے۔ آئے۔ اوئے۔ السلام علیکم، ہیلو گائز، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ تے اڄ دی ویڈیو شروع کریندے پئے ہیں۔ شروع کیا کریندے پئے ہیں بھئی، اڳے ݙینہہ دیاں ویڈیو بݨیندے ہاسے، ٹھیک ہے۔ تاں پچھلی ویڈیو تساں ݙٹھا ہوسی، ساݙے پچھوں لڳ ڳئے ہن بندے۔ بندے کتھاں لڳ ڳئے ہن؟ سارے جنگلات جتھاں وی ہݨ ودے ہیں، سارے ݙیکھ گھنو، اے جنگلات ہے یکا ٹوٹل۔ تاں ساݙے پچھوں بندے لڳے ہن، اساں بھڄ بھڄ کے نا، اوہ ساݙی تھی تاں ڳئی ہے بس۔ تے باقی اے بھائی جیڑھے، بھائی دی حالات خراب ہے۔ ہک واری کیونکہ کتے اس ویلے پچھوں ہک ݙیہاڑ لڳے ہن تاں اوں ݙیہاڑ ڈھٹھا ہے، تاں او وی مسئلہ بݨا ہووے ہئی، ہتھ سارا بلڈ we نہیں رکدا، ٹھیک ہے۔ ٻئی ݙیہاڑ بندے پچھوں لڳے ہن، اوں ݙیہاڑ ہی ٻیلی دی بس تھی ڳئی ہے۔ بس تے ہݨ وت اللہ پاک دی ذات پاک تے راضی ہیں، جیویں اللہ پاک لکھ ݙیوے نا، اور اوں تے شکر کرݨا چاہیدا، اور اللہ پاک کرم کریسی۔ مصیبتاں اللہ پاک ݙیندے تے اور کٹیندا وی اللہ پاک۔ اللہ کریسی جلد جلد ساݙی مصیبت توں جان چھٹ ویسی۔ انشاءاللہ۔ تے باقی یار میں ارشد بھائی اڳ ٻالوں، کیونکہ اڳ تاں ٻلیندے۔ اساں ویور اے ککھ کٹھے کر رکھے ہیں۔ ݙیکھو، اے سامݨے کٹھے کر رہے ہیں سارے۔ اڳ لاوݨی ہے، کو اڳ لیندے ہیں، کیونکہ اڳ سکیسوں اور رات گزریسوں اتھے اڳ دے اتے، کیونکہ تہاکوں پتہ سردی ہے پئی فل، اڳ توں بغیر نہیں۔ وچ اوندے چوں پچھوں ساݙے ول آ ڳئے ہن انہاں، کیونکہ اساں ہک ولاگ سٹا نا ݙینہہ دا، جس ٹائم اساں ݙینہہ دا سٹا، انہاں کوں پتہ لڳ ڳیا بھئی فلاں جنگل دے وچ تے اس رستے نال ویندے پن تے اس رخ نال ویندے پن۔ انہاں کوں پتہ لڳا، او ساݙے ول پچھوں پہنچ آئے۔ اللہ پاک کرم کیتا، اساں وت وی انہاں دے ہتھ اچ نہیں آئے اور نکل ڳئے، سپیڈ ماری سے بھڄ ڳئے۔ باقی سٹ تاں میکوں لڳ ڳئی وت وی کافی ساری، باقی اساں نا ڈھاندے پوندے اپݨا نکل ڳئے، چپ کر کے نا کیمرے بند کیتے ہن، نکل ڳئے۔ اور سفر اساں کافی زیادہ کیتا ہے۔ تے باقی اساں کہ ہݨ کیونکہ گھر دے تہاکوں پتہ ہے فل پریشان ہوندن پئے، جیندا گھروں کوئی ہک ادھا بندہ لڳا ونڄے۔ اساں ݙو پھسے پئے ہیں۔ اساں تاں ݙو پھسے پئے ہیں، باقی جیندا ہک ہی گھروں لڳا ونڄے نا، تو بندہ بڑا پریشان تھی ویندا، بڑی مشکلات وچ تھی ویندا۔ باقی اللہ پاک ہݨ کرم کرے تے اللہ پاک رحم کریسی اور اللہ پاک معاف کرے۔ یار بھا ٻالی ٻیٹھے نا۔ بھا ٻلدی پئی ہے۔ بھا ٻالی پئے ہیں، ایݙے چیک کرو، ہݨ بھا دے اتے رات گزارݨی سے تہاکوں پتہ ہے۔ اصل مسئلہ ہے، اصل ہک مسئلہ وی ہے نا۔ اڳ اڄ کل نا رات، کیونکہ تہاݙے سامݨے دھند ٻہوں زیادہ ہوندی ہے۔ دھند ہݨ اڄ وی اتھاں جتھاں اساں اتھاں ٻہوں دھند ہے۔ اڄ تو تقریباً ترے توں چار ݙینہہ تھی ڳئے۔ نظر کوئی شے نہیں، ساری دھند جئی پئی۔ ترے توں چار ݙینہہ تھی ڳئے ساݙے کول اتھاں جتھاں اساں ہیں اتھاں دھند ہے۔ اللہ پاک کرم کریسی۔ اور کمنٹ ہے ساکوں یار نا ایندی دوائی لازمی ݙسیسو بھئی یار اینکوں کیڑھی شے لاوݨی چاہیدی ہے زخم دے اتے، زخم چھٹ ونڄے نا تے ادھی ٹینشن ساݙی مک ویسی۔ اے ساکوں زخم ہی زیادہ ٹینشن ݙتی پیا اور ساکوں زخم دی وجہ نال اوئے ہوئے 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 ہوئے، ایکوں اڳ سکینے ہیں جیویں جیویں نا تے بڑا زیادہ سکون آندا ہے۔ باقی ساکوں ݙر وی لڳدا ہے کیونکہ جس ٹائم اساں اڳ لینے ہیں نا، اڳ نہ لاؤں تاں مجبوری ہے، جو لینے ہیں تاں وت وی مجبوری ہے۔ یار کہیں کوں پتہ لڳ ڳیا نا بھئی اتھے اڳ ٻلدی ہے راتیں، کوئی نیڑے گھر ہویا تاں ول سارے کیتے مسئلہ بݨ مسئلہ تاں ہے بھائی جان، مسئلہ تاں ہے میرا۔ کیا کر سکدے ہیں، باقی ہݨ اللہ پاک کرم کریسی۔ بڑی سردی ہے۔ جیویں جیویں سکینے ہیں نا سکون زیادہ ہے کہ یعنی کہ ساکوں بچاؤ تھی ڳئے۔ اور اللہ پاک انہاں بندیاں کوں ٻہوں زیادہ ݙیوے اور اتنا زیادہ ݙیوے نا، میں انہاں کیتے اساں اتنی دعا کرنے کھڑے ہیں، ساݙے کول الفاظ کائنی بھئی کتنی اگر انہاں کیتے دعا کروں۔ تے باقی انہاں دا ٻہوں وݙا احسان ہے پیا، ساکوں انہاں ماچس وی ݙتی ہے اور ساکوں انہاں آلو وی ݙتے ہن۔ باقی اساں آلو وی اوہے بھندے کھڑے ہیں، کھاندے کھڑے ہیں، تے ماچس انہاں ݙتی، او اوندے نال اساں اڳ ٻلیندے کھڑے ہیں۔ ہݨ وی ایندے وچ سٹی ٻیٹھے ہیں۔ تے آلو ہݨ وی ایندے وچ ہن پئے اور بھڄ ویسن۔ جس ٹائم بھڄ ویسن نال تہاݙے نال ہی حال احوال اساں اوتیکر کر گھندے ہیں، اوتیکر آلو وی بھڄ ویندن، باقی آلو کھاسوں۔ تے باقی نیندر تاں آندی کائنی، تہاکوں پتہ ہے کتھے نیندر تھیندی ہے۔ ݙینہہ کوں اساں کوئی جھٹ وچوں سکون کر گھندے ہیں، جس ٹائم دھپ نکلے نا، جس تے ݙیکھوں میں تھوڑی جئی جگہ ایزی ہے بھئی، سیف جگہ ہے، اتھے اساں کوئی 10 منٹ سکون کر گھندے ہیں بھئی چلو ہک جاڳ گھدا، ٻئے سم گھدا۔ اس طریقے رات کوں ہݨ تہاکوں پتہ ٹھڈ ہے پئی، ٹھڈ دے وچ گزارا نہیں تھیندا۔ میں ایک کوٹی تے گزارا کرینا، کوٹی ہے پئی۔ اے بھائی جیڑھا نا، اے پائی کھڑا ہے ایہو۔ چادر جیڑھی ہے، ساݙے کول ہکو کھیس ہئی نا۔ ہک کھیس ہئی پیا۔ اے ہݨ میں ݙے ݙتا اوکوں۔ باقی اے جیڑھا اے میں ہتھ تے ٻنھنا کیونکہ ہتھ تے زخم گرم ٻیا صافہ وغیرہ تے او جیڑھا ہے او اے سامݨے تھیلا پیا ہے، اوندے وچ صافہ جیڑھا چٹا جیہاں ساݙے کول ہئی پیا، او ایں تھیلے دے وچ پیا سامان، باقی پاور بینک وی وچ ہے تے سارا سامان باقی بقایا والا سارا ایں تھیلے دے وچ ہے پیا۔ باقی اللہ پاک کرم کریسی، جیویں جیویں تہاکوں جیڑھی مشکلات ہے پئی نا، تہاکوں حال والی مشکلات دے وچ ݙیندے ودے ہیں بھئی کیا ساݙے نال گزردی پئی ہے، کیا تھیندی پئی ہے۔ اور کافی دوست وی ساݙے پچھوں آندے پئے ہن کہ عرض کرنا یار، مہربانی کرو، ریکویسٹ ہے میݙی، تساں ساݙے پچھوں نہ آؤ، کیونکہ اساں اڳاں اڳاں تے تساں ساݙے پچھوں پچھوں۔ ہاں، کیونکہ اساں ہک جگہ تے تاں کھڑوندے کائنی نا۔ ہک جگہ تے کھڑوں تاں تساں اساکوں ملو۔ ہاں، ہاں، ایویں ڳالھ ہے۔ اساں ٹرے رہوں تاں تساں ساݙے پچھوں پچھوں ٹرے رہو تاں اے تاں مل تاں نہیں سڳدے، کیونکہ بھڄدے نوں کوئی نہیں مل سڳدا۔ باقی اللہ پاک کرم کرسی، جیویں اساں کہیں سیف جگہ تے پہنچے، جیویں ساݙا رابطہ تھی سڳا، تہاݙے نال رابطہ کرسوں۔ اساں لوکیشن ݙیسوں انشاءاللہ۔ تہاکوں وی ݙکھ ہے پیا، اساں اس چیز کوں سمجھدے پئے ہیں، تہاکوں وی ساݙے کیتے تکلیف تاں تھئی ودی ہے، تہاکوں تکلیف تھئی ہے تاں تساں ساݙے پچھوں پچھوں ٹرے ودے وے۔ باقی یار کمال محبتاں تہاݙیاں۔ باقی گھر دیاں کوئی پیغام ہے پیا یار، مہربانی کرسو تساں نا، تساں ساݙے پچھوں نہ آؤ، تساں کہیں مصیبت تے نہ آ ونڄو، اساں تاں مصیبت تے ہیں ہیں، کوئی ٻیا ساݙی جگہ تے کوئی ٻیا نہ کہیں مصیبت تے آ ونڄے۔ اے اڳ جیڑھی ہے نا، اے اڳ نہ ہوندی تاں ساݙا کم تھی ویݨے۔ اساں اڳ دے سر دے اتے اساں رات پوری گزار وینے، تے اساں گزریندے کس دے سر تے کھڑے ہیں؟ اس اڳ دے سر تے گزریندے کھڑے ہیں۔ باقی اللہ پاک کرم کریسی اور رحم کریسی۔ اللہ پاک دی بڑی وݙی نعمت۔ اوئے، اوئے، اوئے۔ آئی، میری لت وی یار کوئی تھی ڳیا۔ آئی، آئی۔ او یار، میری لت ٹٹ ڳئی اوئے۔ لت ٹٹ ڳئی۔ یار، اٹھی، قسم ہے بلا۔ یار، لت رسا۔ اوئے، اوئے۔ او یار، میری لت۔ اوئے، اوئے، اوئے۔ میں تو جیڑھا ہتھ زخمی ہے، اے لت دا مسئلہ بݨ ڳئی۔ یار، کیمرہ بند کر دے، کیونکہ بڑا اس ٹائم حالات مشکل تھی ڳئے۔ باقی اللہ خیر کرے۔ آئے۔ اوئے۔